افسوسناک خبر آیہ ونکس ارحل پلوام پہ تھی موج سکرین پہ چون وچان ام پانچ کور ہموچ ماج کورو پانو محنت کرمت واس اخ باغ کورمت تیار تک ہوچک ہائڈ اینڈ سیک کل دتم تو ون گھس برو کن تک دی سہ پن فائدہ برو کن نیری تک پھل مگر تھی وچو وقت کت وت کشیر مز کم کم درندہ بسان ونکس رات برسوار دہ کم تین درندہ آمت تمو تم ترنوے ہاتھ کل نمت ژور تھی وچو وقت کت وت کشیر مز کت کت کن لگمت لک ویڈیو کرو زیادہ کھت زیادہ شیئر یہ ونکس افسوسناک خبر ارحل پلوام پہ ان ماج کورین ثنک تاوان ہمو محنت کرمت ون نیرک برو کن پھل مگر رات کتھ چھ کم تین درندہ تمو تم ترنوے ہاتھ کل نمت ژور تھی وچان مجھ یا تو گھن ژور یا ٹٹن کل ون وچان تھی آز آج نک ملے کڑھ مل سان نک ٹونٹ کلک کڑی ویڈیو کرو زیادہ کھت زیادہ شیئر یہ ونکس افسوسناک خبر ارحل پلوام پہ ویڈیو کرو زیادہ کھت زیادہ شیئر ان ماج کورین ملے انصاف